हजरत मौलाना अनीस अहमद खान साहब के साहबजादे कारी मोहम्मद उनैस साहब से दरख्वास्त करूँगा कि तशरीफ लाए, अल्लाह के कलाम पाक की तिलावत से महसूस फरमाएं। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। अरे सलाम कर रहे, जवाब तो दो भाई। समोसे पेश किए, चाय बार बार, पानी, बिरयानी, अरे क्या क्या नहीं दे रहे बे। तब सुभान अल्लाह बोलने में क्या गया, बोलो एक बार सुभान अल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। माशाअल्लाह। وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا माशाअल्लाह। رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. माशाअल्लाह। رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم. माशाअल्लाह। ربنا إني أسكنت من ذريتي بواد माशाअल्लाह। بواد غير ذي زرع عند بيتك المحرم. يا سلام، جميل ما شاء الله. ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس سبحان الله. تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ما شاء الله.
الله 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 يطول عمرك، الله يرحم والديك. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. اللهم آمين. ما شاء الله. إن ربي لسميع الدعاء. सब मिलकर कहिए आमीन। الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. آمين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. آمين آمين يا رب، اللهم آمين. ربنا اغفر لي اغفر لي ولوالدي. إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي. آمين آمين آمين. ربنا وتقبل ربنا وتقبل دعائي. ربنا اغفر لي ولوالدي. اللهم آمين. اغفر لي ولوالدي وللمؤمنين. ربنا وتقبل دعاء.
माशाअल्लाह माशाअल्लाह, अल्लाहुम्मा आमीन या रब्बल आलमीन। اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد الله أكبر ولله الحمد. माशाअल्लाह माशाअल्लाह, अहसन के सीधी। الله الصمد لم يلد ولم يولد माशाअल्लाह माशाअल्लाह, حلو والله। لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم। माशाअल्लाह, बहुत ही खूबसूरत